عثمان غنی دا مقابلہ نہیں کر سڳدے۔ عثمان غنی سمیت سارے رل ونڄن، حضرت عمر فاروق دا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ حضرت عمر فاروق سمیت ساری پچھوں دا کائنات رل ونڄے، اوئے نبی دے یار ابو بکر دا مقابلہ کوئی نہیں کر سبحان اللہ۔ اے ابو بکر دا مقابلہ نہیں کر سڳدے۔ ابو بکر سمیت سارے صحابی، ساری کائنات رل ونڄے، اے حضرت آدم توں گھن کے اڄ ݙینہہ تک، اڄ ݙینہہ توں گھن کے تا قیام قیامت سارے رل ونڄن، خدا دی عزت دی قسم ہے، کہیں نبی دا مقابلہ نہیں کر سڳدے۔ سارے نبی رل ونڄن، کہیں رسول دا مقابلہ نہیں کر سڳدے۔ سارے رسول رل ونڄن، اے اولو العزم پیغمبر جناب ابراہیم دا مقابلہ نہیں کر سڳدے۔ اے قیامت توں گھن کے آخرت ݙینہہ تک اے ساری کائنات، ولی، صحابے، نبی سمیت، حضرت ابراہیم سمیت، اگر پوری دنیا دے مسلمان اور پوری دنیا دے کافر، فرشتے، ہر کوئی رل ونڄے، کوئی عامر بلال دی نعلین دا مقابلہ بھی نہیں کر ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ نہیں کر سکدا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ یار، اچا ٻولو۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ انہاں ڳالھیں کرݨ واسطے جگر چاہیدا۔ ہاں، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ، ماشاء اللہ۔ فرمایا نہیں کر سکدے۔ ایسی پاکیزہ ہستی موجود ہووے، 3 سال بکھ بھی برداشت کرے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ دین مولوی صاحب اتنا سوکھا تاں نہیں۔ نہیں سوکھا، واقعی بس۔ اتنا سوکھا تاں نہیں۔ ہک بزرگ آکھیا، ہاں، ممبر صاحب، اوندے بیٹے آکھیا، ابا، آکھے جی، میں ہݨ مسئلہ ݙسے، لوگوں کوں بڑا پسند آئے۔ پیو آکھے، کہیں تنقید نہیں کیتی؟ توجہ ہے؟ کہیں تنقید نہیں کیتی؟ نہیں ابا، تنقید کہیں نہیں کیتی۔ اچھا، آکھے خالص نیوی ݙسیا۔ توجہ ہے؟ خالص نیوی ݙسیا۔ اوں آکھیا، ابا کیوں؟ آکھے ابا، تیری شان محمد رسول اللہ کنے زیادہ تاں نہیں؟ ہاں۔ تیرا آمنہ دے لال نے خالص دین ݙسے، انہیں کوں مکہ چھوڑنا پئے ڳئے، توں کیڑھے باغ دی مولی؟ ہاں۔ انہیں کوں مکہ چھوڑنا پئے، توں کیڑھے باغ دی مولی ہے؟ آوݨ جو پوندے ہیں، میسج آ ویسی، قاری صاحب فلانے ٹاپک تے نہ ٻولائے، فلانے تے نہ ٻولائے، فلاں نہ کرائے۔ میں کدی نہ آکھیا کر، ہمیشہ آکھیا کر، رب دا قرآن پڑھائے۔ میں اللہ دا قرآن پڑھنے، پاک نبی دا فرمان پڑھنے، جیڑھا ضد چ آندے او آندا ونڄے۔ انکار دی گنجائش نہیں، توبہ دی گنجائش موجود ہے۔ ہاں، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ والدین دی عظمت اور شان جو پڑھو تے والدین دے گستاخ کوں بری تاں لڳݨی ہے۔ توجہ ہے؟ ہاں۔ والدین دے گستاخ کوں بری تاں لڳݨی ہے۔ جیندے چٹی ݙاڑھی والا پیو دی جدی ڳالھ نہ منے، اوندے گاٹے پئے ونڄے، اوکوں تاں بری لڳݨی ہے۔ حالانکہ رب دا قرآن دے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ پر میں پریشان نہ تھی، میں رب دا فیصلہ ہے۔ میں رب دی عبادت دے بعد سب توں بہترین عبادت جیڑھی ہے، او اپݨے والدین دے نال حسن و سلوک۔ کے تک ہے؟ فرمایا، خیال کریں، اپݨے والدین دے سامݨے اف تک بھی نہ الاویں، اچا نہیں الاویں۔ تیکوں اجازت کائے نہیں اچا الاوݨ دی۔ جیڑھا بندہ پیو کوں آکھے، توں ڳالھا تھی ڳئے، پاگل تھی ڳئے، تیرا دماغ خراب تھی ڳئے، کوئی ڳالھ چنڳی لڳݨی ہے کیا؟ اوکوں رب دا قرآن ہے، اے آیت چنڳی لڳݨی ہے؟ اوں تاں آکھے کہ مولوی سخت الیندے، آ تیکوں مدینے گھن ڄلاں، آ آمنہ دے لال دے شہر دے اندر گھن ڄلاں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ دلیل پڑھدا رہندے، ایویں رل کے نہ مر، آ مدینے ڄلوں۔ ہاں۔ چھوڑ غیراں دا در، آ مدینے ڄلوں۔ شمائل ترمذی دے اندر، جامع ترمذی دے اندر، امام ترمذی نے لکھیا حدیث پاک کوں، ہک ماں تے اوندا پتر رہندے ہن، نبی دا صحابی ہے مدینے دے اندر۔ او والدہ دا بڑا باادب ہا، اماں دی عزت کریندا ہا، اماں دی عزت کر ڄاݨدا ہا۔ ہک ݙیہاڑ جناب والا گھر چوں آئے، ماں کوں پتہ لڳے جو مسجد نہیں ڳیا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ماں کوں پتہ لڳے مسجد نہیں ڳیا۔ جݙاں ماں کوں پتہ لڳے نا مسیت کائے نہیں ڳیا، حضور دے پچھوں نماز نہیں سی پڑھی۔ اڄ تیرا 30 سال دا ہووے تاں کدے نہیں پچھا، تیرا 10 سال دا ہووے تاں کدے نہیں پچھا، تیرا 15 سال دا ہووے تاں کدے نہیں پچھا۔ تیں اوکوں ہر چیز سکھائی ہے، تیں اوکوں رب دی نماز نہیں سکھائی، تیں اوکوں ہر ڈگری ݙیوائی ہے، اللہ دا قرآن نہیں سکھایا۔ توں ولا اے چاہندے کہ میری عزت کرے، توں ولا چاہندے کہ میرا احترام کرے، تیرا تیں اوکوں رب دا، تیں رب دے حبیب دا مخلص نہیں بݨایا۔ مالک کائنات دی عبادت دے طریقے نہیں سکھائے، ݙسا تیرا احترام کیویں کریسی؟ بھاویں ستا رہ ڳئے، بھاویں ڈرامے ݙیہدا رہ ڳئے، بھاویں فلماں ݙیہدا رہ ڳئے، بھاویں یاریں نال ودا رہ ڳئے، بھاویں جتنا زندگی گزاری اس، تیں اوکوں اے نہیں پچھا جو نماز پڑھی وی یا نہیں پڑھی۔ جیلے کئی ڳالھ کیتی تاں کہ چھوٹا ہے، تیرا 30 سال دا وی چھوٹا ہے۔ کجھ تئیں چیز کوں ݙیکھ، کجھ تاں اللہ دے قرآن دی رعایت کر۔ ماں جو پچھے، آیا جو ہاویں، اے حذیفہ ݙسا، کتھاں ڳیا ہاویں؟ اماں کم تے ڳیا۔ اچھا، کم تے جو ڳیا ہاویں، حضور دے پچھوں نماز پڑھی وی؟ توجہ ہے؟ نماز پڑھی وی آمنہ دے لال دے پچھوں۔ او آہدے، اماں ترائے ݙینہہ تھی ڳئے، میں کائے نمی ڳیا۔ ترائے ݙینہہ تھی ڳئے، ونڄ نمی سڳیا۔ ماں ناراض تھی ڳئی ہے۔ ماں آکھے، اتھاں ہی حضور دے شہر اچ وی راہندے پئے ہو، ول وی حضور دے نال نہ پڑھے نماز آ۔ ہاں، سبحان اللہ۔ ہک ٻی ڳالھ آ ڳئی، توجہ ہے۔ نبی دا صحابی بے نماز نہ ہا، کم دی وجہ کنے مسجد نبوی جماعت دے شریک نہ تھی سڳیا۔ ہاں۔ متاں سمجھو جو بے نماز ہا۔ اے بے نماز تے بے غیرت او ایجنٹ ہن جیڑھے اتھوں گھن ویندن، پہلے لٹ گھندن، اتھاں نماز ہی نہیں پڑھدے۔ توجہ ہے؟ ہاں۔ صحیح۔ میں آکھیا ایجھاں ڳالھیں دل والے جگرے والے بندے کرن۔ بے غیرت او ایجنٹ ہن جیڑھے اتھوں گھن ونڄن، پہلے ایئرپورٹ تے دھوکا، ویندا پئے عمرہ کرݨ، او آہدن سگریٹ چائی ڄلیں۔ توجہ ہے؟ سگریٹ چائی ڄلیں ساݙی، اوکوں سمگلنگ تے لا ݙے، اوکوں لا ݙے، یعنی عبادت واسطے او جیڑھا اخلاص ہا، جو خلوص ہا، اوکوں ختم کر ݙے۔ اوندے بعد اتھاں پہنچ ڳئے، ایسے ہی تاں سارے علاقے دے موجود ہیں۔ جیڑھا اساں 2024 اچ ڳئے ہیں نا، اتھاں ہک بندہ پہلے موجود ہا۔ عبرت واسطے ڳالھ پیا کرنا، ناں نمی گھندا، الاؤ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹھیک ہے؟ اگر ہووے لالچ تے ڳالھ نہ کراں ہا، خدا دی عزت دی قسم ہے۔ چھوٹے جیہے ہاسے، اے تک رب نے او ایسے طریقے نال رزق عطا کرے، دنیا رشک کھڑی کریندی ہوندی ہے۔ فرمایا، او جݙاں اتھاں پہنچے، او حاجی کوں آہدا، تساں ونڄو بیت اللہ شریف وی، حضور دے روضے تے وی، میں تہاݙے سامان دا خیال کیتی ٻیٹھا۔ او ایجنٹ آہدا، میں سامان دا خیال کیتی ٻیٹھا۔ میں انہیں کنے پچھے، کتنی ݙیہاڑ رہ ڳئے ہو؟ ہاں جی، 28 ݙینہہ رہ ڳئے۔ میں کہ ہک ݙیہاڑ وی ڳیا ہا؟ ہاں جی، نہیں۔ میں کہ توں ودا ڳولیندیں اوں زمانے دے ابو جہل کوں، ایں زمانے دا ابو جہل ݙیکھ، پیسے بھر کے ڳیا وی ٻیٹھے، سفر دی مشقت وی ہے، ولسی بے غیرت ہار وی پا کرسی، رب دے گھر دے بالکل نیڑے ڳیا ٻیٹھے۔ اگر حلال دا کھادی ٻیٹھا، رب اپݨے گھر نہ ونڄ ݙیوے ہا۔ اگر حلال دا کھادی ٻیٹھا ہووے ہا، اللہ آکھے نا جو آیا ٻیٹھے اتھاں آ کے میرے گھر نماز پڑھے، اتھاں محمد تے آ کے سامݨے درود پڑھے۔ او غریب جو ہا، مسکین جو ہا، ݙیہاڑی کیتی سی، ونڄ کے مزدوری کیتی سی، ہر بندے دی مزدوری کر کے ہک ہک پیسہ کٹھا کیتے سی۔ جیلے سعودی عرب پہنچ ڳئے، کمرے سامان رکھے سی، ہولے ہولے ایجنٹ دے کولوں آئے، یار دے گھر کیلے جلوݨے ہیں۔ یار دے گھر کیلے جلوݨے ہیں۔ بس توں مدینے لتھے، مدینے دی ڳلی کوں بوسہ ݙے کے پہلے آہدے سامان رکھو، حضور دی بارگاہ جلوݨے، آمنہ دے لال دے در تے جلوݨے ہیں۔ ہر ویلے ویندا کھڑے، آندا کھڑے، لوگ ہار پویندے کھڑے، سارا کجھ۔ توں ڄاݨدیں جو رب محروم کیویں رکھیندے۔ اللہ دا گھر وی ہووے، محمد دا شہر وی ہووے، رب دی اپݨی کرم نوازی ہے، ونڄݨ ݙیوے وی او آپ مالک ہے، نہ ونڄݨ ݙیوے وی او آپ۔ احتجاج تے میرے خلاف والا کرن پئے، سارے خلاف آ۔ تساں نہ کرو اس طرح دی بے غیرتی، تساں نہ کرو اس طرح دی بے شرمی۔ اتھاں غریب عوام ویندی ہے، لٹ کے پٹ کے کھا ڳئے انہاں کوں۔ ہک ٻیا ایجنٹ جمن شاہ دا، او خدا دے بندے، حضرت پیر بارو کریم دے آستانے کوں وی نہیں چھوڑیا۔ اوئے 60 لکھ تاں خواجہ قاسم صاحب دے جیڑھا کھا کے ڳئے، تونسے دے بندے 60 لکھ انہیں دا ہے۔ اوندے بعد جیلے ولے اساں اوندے ہار چا کے حج سے بہ، حج سے بہ کھڑے۔ ایسا نہیں ہے۔ اگر حاجی سݙویجݨا چاہندے تاں عشق ہووے عبدالرحمن جامی والا۔ ہاں۔ مدینے دی سرحد تے جوان ڳیا کھڑے۔ جیڑھا مدینے دی سرحد تے ڳیا کھڑے، مدینے دا گورنر آہدے، او آہدے عبدالرحمن جامی کون ہے؟ آہدے میں ہاں۔ آہدے ہر کوئی ونڄ سڳدے، توں نہیں ونڄ سڳدا۔ وجہ؟ آہدے حضور فرمائے اے نام ہے۔ او یار ہر کوئی ویندا پئے، میں کیوں نہ؟ آہدے حضور فرمائے ایکوں واپس بھیجو۔ جناب ترائے واری واپس بھیجے نے۔ چوتھی واری جناب گورنر مدینہ دی دھاڑ نے، یا رسول اللہ، جس طریقے نال او روندے، میݙا کلیجہ پھٹ ویسی، اے کیوں نہ آوے؟ آمنہ دے لال فرمائے پریشان نہ تھی، عبدالرحمن جامی دا عشق وی اتنا زیادہ ہے، اتنا زیادہ ہے، اتنا زیادہ ہے۔ اگر اے میݙے روضے تے آ ڳیا، ایویں ٻاک بھری چا، میں محمد کوں ٻاہر آ کے جواب ݙیوݨا۔ عاشق تو انہیں لوگوں کو آتے ہیں۔ سمجھ آئی ہے؟ او حدیث پاک پوری کراں چا۔ توجہ ہے سب کو؟ سبحان اللہ۔ 11:30 the time ہے، 7-8 منٹ رہندے پئے، ڈٹ کے تھم کے ٻولو سبحان اللہ۔ اساں اتے ونڄوں تے ول گھڑا دکھائے، ہݨ میرے تے اچا ٻولو سبحان اللہ۔ ویسے وی مولوی صاحب لیٹ آئے، جمعہ ہووے، قل خوانی ہووے، سارا کجھ ہووے، تساں تے خان ہو تو اڳلے پچھݨ والا کوئی کائے نہیں۔ آخری 10 منٹ چ آوݨے اور گھڑی ݙیکھݨی۔ بھاویں جمعہ ہووے، سلام جو پھیرو، پچھوں تے سلام دے بعد چند بزرگ نظر آندے۔ ایویں ہے کہ کوئی نہ؟ ایویں نظر آندے۔ ایویں مسیت جو نکلدے، ایویں نکلدے جیویں اندروں کوئی ٹیکس پیا۔ جی، جی۔ اچھا، جناب والا، او ایویں نکلدے جیویں پئی مسئلہ بݨ ڳیا ہووے، درکدا پچھوں تے آندا پئے۔ اوئے، میں کہ پچھے نے آخر وجہ کیا ہے؟ اے کیوں ایویں بھڄدے پئے؟ میں کہ میرے نبی نے ارشاد فرمایا ہا، مومن دا دل مسیت وچ ایویں لڳدے جیویں مچھلی پاݨی وچ خوش بیٹھی تھیندی ہے۔ حضور فرمایا۔ اماں پچھدی اے، ابا، میکوں اے ݙسا، مسیت حضور دے نال ڳیا ہاویں؟ آہدے، اماں نمی ڳیا۔ ماں ناراض تھی ڳئی۔ جیلے ماں ناراض تھی ڳئی، ایں نہیں سی آکھیا جو اماں ڳالھی تھی ڳئی ہے، ایں نہیں سی آکھیا جو اماں پاگل تھی ڳئی، ایں نہیں آہدا جو اماں دا دماغ خراب تھی ڳئے۔ اتھائیں ماں دے پیریں تے ٻہہ تے آہدے، توں ناراض نہ تھی، میکوں پتہ ہے آمنہ دے لال نے ارشاد فرمایا ہا، ماں دی وݙی عزت اور قدر تے وݙی شان ہے۔ کلی ماں دی نہیں، پیو دی وی ہے۔ توجہ ہے؟ قرآن پاک نے ݙوہائیں دا ذکر ہے۔ متاں آکھو جو کلی صرف ماں دی عزت ہے، میں حدیث پاک کھڑا ہوں بیان کرنا تاں واسطے۔ فرمایا کہ اللہ فرمایا ہا، اللہ دے محبوب فرمایا، بڑی عزت ہے۔ میں اس واسطے ٻہہ ڳیا اماں، جیلے ݙٹھے سی نا ماں نہیں منیندی، ماں ہکا ڳالھ کیتی ہے، حذیفہ، اے ݙسا اساں مدینے رہندے پئے ہوں، اے ݙسا اساں حضور دے نیڑے وی رہندے پئے ہوں، توں روزانہ حضور کے نہ ونڄ سڳے، اے زندگی دا وی کوئی پتہ ہے؟ تیکوں پتہ نہیں جو آمنہ دے لال جیڑھی جا تے ہوون او شہر کتنا سوہݨا ہوندے، حضور جیڑھے گھر وچ ہوون او گھر کتنا سوہݨا ہوندے۔ ہر گھر کولوں، ہر در کولوں ہک تیݙا در پیارا لڳے، عنبر تے کستوری کنے تیݙا گھر پیارا لڳے۔ تیݙی ڳلی وچ آ کرئیں عشرت ایہو محسوس تھئے، اے ہے مدینہ یار دا سارا شہر پیارا لڳے۔ اے ہے مدینہ یار دا، اے حضور دا شہر ہے۔ توں کیوں نہ ڳیوں؟ ماں کوں تھئی آہدے، اماں پریشان نہ تھی، میں ویساں نماز وی پڑھساں۔ تے ݙٹھے سی ماں رسی ٻیٹھی ہے، رو پئے، رو کے نوجوان پتر دی ݙاڑھی ہنجوں نال پُس ڳئی ہے۔ ماں کوں منیندی جا دے اتے آہدے، اماں جیلے ویساں آمنہ دے لال کنے، ول اپݨے واسطے وی دعا کرویساں، تیݙے واسطے وی دعا کرویساں۔ چاہے ہݨ تک نہیں ٻولا، چاہے سبحان اللہ نہیں آکھیا، شاید اوندا عقیدہ ایہو ہوسی جو آمنہ دے لال میکوں ݙیہدے کائنی کھڑے، میکوں حضور ݙیہدے کوئی نہیں ٻیٹھے۔ آ تیکوں میں ݙساواں، جݙاں حضرت حذیفہ مسیت تے ڳئے، ݙٹھے نے آمنہ دے لال ٻیٹھن، چوری چوری حضور دو ݙیہدے ٻیٹھن، نماز پڑھدن حضور دو ݙیہدن، قیام کریندن حضور دو ݙیہدن، رکوع کریندن حضور دو ݙیہدن، ول ٻہندن حضور دو ݙیہدن۔ ول جناب والا جیلے اٹھن، آمنہ دے لال نے ݙٹھے، ترائے ݙیہاڑے دے بعد جوان آیا ٻیٹھے، حضور میں ݙیکھ کے اݨ ݙٹھا کر کے ٹر پئن مسیت دے ٻاہروں۔ جݙاں حضور اݨ ݙٹھا کر کے ٹرن، اے وی نال پچھوں ٹر پئے۔ حضور دے در دولت دے اتے جناب والا حضور جو پہنچن، پچھوں حضرت حذیفہ آ ڳئے۔ خدا دی عزت دی قسم ہے، ایں تقریر دا سب توں وݙا جملہ، سب توں وݙی ڳالھ ایں حدیث دا ایہو جملہ ہے۔ اگر ہݨ وی نہ ٻولو، تیݙی اپݨی مرضی ہے۔ ہݨ ݙیکھیں آمنہ دے لال نے کیتا کیا ہے۔ جݙاں حضور دروازے دے اتے پہنچن، پچھوں جوان نے پیرے نال کھسکار کیتے، ممبر صاحب جیڑھے پیرے نال کیتے سی کھسکار، حضور نے پچھوں تے ݙٹھے اور پچھوں تے ݙیکھ کے حضور فرمائے، آ وے حذیفہ، اللہ تیکوں وی بخشے، تیری اماں دی وی بخشش فرمائے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ حذیفہ نے جݙاں ڳالھ آکھی تاں کائے نہیں، توجہ ہے آپ؟ سبحان اللہ۔ حذیفہ نے جݙاں ڳالھ آکھی تاں کائے نہیں، دعا دا آکھیا تاں کائے نہ، دعا دی ڳالھ کیتی۔ توجہ ہے؟ محبوب جیویں تکڑا تھی پئے میرا پتر، تے پتہ کوئی نہیں کون کھڑا پڑھدے، اچا ٻولو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا حضور نے، اڄݨ حذیفہ نے ڳالھ کیتی نہیں، اڄݨ دعا دا آکھیا نہیں، اڄݨ کوئی مسئلہ تھیا نہیں، حضور نے پچھوں تے منہ کیتے، فرمایا اللہ تیری بھی بخشش کرے، تیری اماں دی بھی بخشش۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ اوئے سݨ، اوئے سݨ علی دستی والو، اوئے سݨو اوئے کوٹ سلطان والو، اوئے غلام دے دل اچ ڳالھ ہووے، آمنہ دا لال اوں ڳالھ کوں پہچاݨ گھندے۔ جے محفل ٻہہ کے غلام خوش تھیندا ٻیٹھا ہووے، کیا حضور نہیں ڄاݨدے؟ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سوچݨ دی ڳالھ۔ ہاں۔ محفل اندر ایں کݙاہیں نہ آکھیا کر کہ جناب والا، میں کریندا کھڑاں، پتہ نہیں جواب آندے یا نہیں آندے۔ ہاں۔ ایں نہ آکھیا کر، جواب ضرور آندے۔ اور ایسے طریقے دا آندے، ایسے طریقے دا جواب آندے کہ تیݙا میݙا نسلاں سنور ویسن اگر ہک واری مدینے جو جواب۔ ہاں، سبحان اللہ۔ توجہ ہے؟ حضرت حذیفہ پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والدین دی عزت کوں ݙیکھ کے توں وی اڄ وعدہ کر کے ونڄ، جو پیا تھیوے، نہ اماں دی بے ادبی کریساں، نہ ابے دی بے ادبی۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ اگر ٹر ڳئے دنیا توں، اولاد دعا کریندی ہے، اللہ تعالیٰ دعا دا صدقہ انہاں کوں جنت عطا فرمائے۔ اڄݨ تقریباً 1.5، 2 منٹ راہندے پئے، ایویں نہیں؟ گھڑی ݙیکھو، 1 منٹ بس ہے، 2 منٹ راہندے پئے، توجہ ہے تہاݙی؟ اچھا، میں اپݨی تقریر کوں ختم پیا کریناں تے